جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور کرونا وائرس دی وجہ کر کے جاندے ہاں کجھ لوگاں کولوں کہ تہاڈے کاروبار تے کتنا کو اثر پیا اور تہاڈا گزر بسر کیا ہے اس ٹائم۔ اور یقیناً کافی سارے لوگاں دی رائے ایہہ آئی ہے، کافی سارے لوگ اس ٹائم پریشانی دے عالم وچ ہن، کافی سارے لوگ اس ٹائم بہت زیادہ بے روزگاری دا شکار ہن اور کافی سارے لوگاں دا ایہہ آکھنا ہئی کہ اگر حالات ایویں رہے تے اساں خودکشیاں کرن تے مجبور تھی ویسوں۔ اور ناظرین، اساں کافی سارے لوگاں کولوں پچھا اور سرائیکی وسیب دے وچ انتہائی اس ٹائم غربت ہے، انتہائی لوگ پریشانی دے عالم وچ ہن اور لوگاں کولوں روزگار کینی، لوگاں کولوں کاروبار کینی۔ اور صاف جیہی گل ہے، جن کوئی روزگار نہ ہوسی، کوئی روزی دا سلسلہ نہ ہوسی، تے لوگ کیا کریسن؟ ایہہ اساں اج ہک بازار دے وچ موجود ہیں، ہک مارکیٹ دے وچ موجود ہیں اور اتھوں جاندے ہیں لوگاں دی رائے اور ایہہ کیا آہدن، سندے ہیں انہاں دی اپنی زبان۔ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے حالات گھن کے میں حاضر خدمت ہاں۔ میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اور پچھدے ہیں کجھ لوگاں کولوں کہ ایں ٹائم کرونا وائرس دی وجہ کر کے کاروباری حالات کیا ہن اور ایں ٹائم انہاں دی پوزیشن کیا ہے۔ تے ناظرین، گل کرنے۔ جی بھائی جان، دسیسو کہ کرونا وائرس دی وجہ کر کے ایں ٹائم تہاڈے کاروبار دے اتے کیا اثر پیا ہے؟ بھائی جان، کاروبار ہمارا بڑا پیچھے چلا گیا ہے بہت، یعنی کہ کام نہیں ہے، ٹھیک ہے نا۔ اس کی بنا پہ ہمیں بازار سے بھی نہیں کام مل رہا، مزدوری کر رہے ہیں، ٹھیک ہے نا، مزدوری بہت مشکل ہے اس دور میں کرنی، اور یعنی کہ ہم بہت پیچھے چلے گئے ہیں۔ یہ بھی اچھا، ایہہ دسیسو کہ جیویں حکومت نے 12,000 روپے فنڈ دیون دا ہک اعلان کیتا ہے، کیا تہاکوں ملن؟ نہیں، وہ نہیں ابھی ہمیں پرووائیڈ ہوئے، وہ نہیں ملے، بالکل ہی نہیں ملے۔ ایہہ جڈن دا ایہہ کرونا وائرس دی وجہ کر کے لاک ڈاؤن the مسئلہ بنیا، ایندے اتے تہاکوں کیا کیا مشکلات دا سامنا تھیا؟ تساں اپنا گھر دا گزر بسر، جیہڑا تہاڈا ڈیلی بیسس دا گزر بسر ہے، تساں کیویں کریندے رہے وے؟ یعنی کہ گھر میں بہت فقر و فاقہ ہے، ٹھیک ہے نا۔ والد صاحب بیمار ہیں بڑے، یعنی کہ شدید ہیں، روزی سے بڑے تنگ ہیں، یعنی کہ کام کوم کا سلسلہ بالکل ناکام ہے ہمارا، کہیں بھی نہیں کام مل رہا ہمیں، بڑی پریشانی کا سبب مل رہا ہے۔ آج تقریباً میں کم سے کم یہ 4، 3.5 مہینے کے بعد دکان کھولی ہے، آج میرا پہلا دن ہے دکان کھولنے کا۔ ایہہ کتنے عرصے توں تساں ایہہ بیگ سلائی دا کم کریندے پئے ہو؟ یہ تقریباً ہمارا جو کام ہے نا، 15 سے 20 سال ہو گئے ہم یہ کام کر رہے ہیں۔ یعنی ایندے علاوہ تہاڈے کول کوئی ایسا کم کینی؟ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں دسیا کہ وسیب دے حالات پروگرام گھن کے میں حاضر تھیاں اور اج اساں مختلف لوگاں دی رائے گھندے ودے ہاں اور انہاں کول پچھدے پئے ہاں کہ کرونا وائرس دے وجہ کر کے جیہڑا لاک ڈاؤن تھیا ہے، اوندے نال کیا کیا مشکلات دا سامنا تھیا ہے اور کتنی کو مشکلات تھئی ہے، جیویں کہ بھائی ساکوں دسیندے پئے ہن۔ اچھا، ایہہ دسیسو تساں فیملی دے کتنے فرد ہو؟ ہم 10 افراد ہیں ٹوٹل گھر میں۔ کماون والے صرف تساں ہی ہو؟ صرف دو بھائی ہیں، میں شادی شدہ ہوں، میرے دو بچے ہیں چھوٹے۔ جی۔ جی ناظرین، ایہہ تہاڈے سامنے تساں دیکھ سکدے وے اور میں ایں حوالے دے نال حکومت وقت کوں ایہہ پیغام دیساں کہ دیکھو، ایں ٹائم دنیا دے حالات بہت زیادہ خراب ہن، لہٰذا خدارا خدارا ایس او پیز دے تحت، جیویں باقی تمام چیزاں کوں کھول دتا گیا ہے، چھوٹے چھوٹے دکاندار، چھوٹے چھوٹے کاروباری، جنہاں دی کوئی آمدن نہیں، جنہاں دا کوئی ایسا ذریعہ نہیں، انہاں واسطے ایں ٹائم بہت زیادہ مشکلات دا سامنا ہے۔ او ایں ٹائم پریشانی دے عالم وچ ہن۔ دیکھو، جیہڑا بندہ اگر روزی نہ کر سکسی، اپنی دکان نہ کھول سکسی، اج صاف جیہی گل ہے، او کتھوں کھاسی؟ اتھوں ول جیہڑا ہے معاشرے دے حالات خراب تھیندے نے، اتھوں ہی حالات چوریاں، ڈکیتیاں، مختلف وارداتاں دے چکر وچ لوگ چلے ویندے نے۔ تے میں وزیر اعظم صاحب اور وزیر اعلیٰ صاحب کوں گزارش کریساں کہ خدارا خدارا تھوڑا جیہا خیال کرو، ایس او پیز دے تحت لوگوں کوں فنڈنگ دا جیہڑا تساں اعلان کیتا ہے 12,000 دا، او کئی کوں تاں ملن اور کئی کوں بالکل نہیں ملے۔ جیہڑے حقدار ہن یقیناً انہاں تک ایہہ حق نہیں پہنچا۔ بہت مہربانی، شکریہ۔